إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أعوذ بالله من الشيطان الرجيم. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. रमज़ान शरीफ में बताइए दो बता कुरान शरीफ तो ये कुरान शरीफ उस वक्त को तिलावत किया हुआ बनी थी सिलसिला अब तो आखिरी अमान में मैंने सुबह तिलावत करता हूँ, मैं रोज़ सुबह वक्त पढ़ता हूँ कब्र में सूरह यासीन शरीफ रोज़ डेली उसमें भी शामिल करें। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया'i वल मुरसलीन व अला आलिहि व अस्हाबिहि व अज़वाजिहि व ذُرِّयَّاتِهِ व अहलि बैतिहि अजमाइन। जज़ल्लाहु अन्ना सय्यदना व मौलाना व हबीबना मुहम्मदन मा हुवा अहलुहु। अल्लाहुम्मा अंज़िलहु al-मक़अद al-मुक़र्रब इंदका यौमल क़ियामह। अल्लाहुम्मा इग़फ़िर लि हय्यिना व मय्यितिना व शाहिदिना व गाइबिना व सग़ीरिना व कबीरिना وذكرنا وأنثانا. اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان. اللهم اغفر لنا ولوالدينا وللمؤمنين يوم يقوم
الحساب آمين. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة اللهم إنا نسألك بأن لك الحمد لا إله إلا أنت وحدك لا شريك لك يا حنان يا منان يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم یا رب العالمین رب کعبہ و رب کائنات مالک مولا عز و جل میں نے جو ایک مرتبہ ماہ رمضان کی پرنور فضاؤں میں تیرے مقدس کلام پاک کی ہوئی تلاوت نیت ایصال ثواب حاجی صاحب کے لیے خاص کیا اللہ پاک اس کو بھی اپنی بارگاہ میں قبول فرما یا پھر ہم نے قرآن کریم کی جو آیات طیبات درود پاک یا اللہ پاک مولانا ذاکر صاحب مولانا فضل صاحب نے سورہ یاسین شریف سورہ بقرہ شریف دیگر جو بھی یا اللہ پاک حاجی صاحب کی ایصال ثواب کے لیے ہم نے پیش کیا سب کو اپنی بارگاہ میں قبول فرما یا اللہ پاک اس کلام پر تو اپنے فضل و کرم سے اپنی رحمت سے جو ثواب مرحمت فرمائے ہماری طرف سے سب سے پہلے نبی مکرم شفیع معظم تاجدار مدینہ سرور قلب و سینہ احمد مجتبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ میں نظر قبول فرما حضور کے وسیلے سے جملہ انبیاء و مرسلین علیہ السلام جملہ صحابہ کرام صحابیت اعظام امہات المؤمنین خلفائے راشدین اہل بیت اطہار کل اولیاء کرام بزرگان دین جملہ مومنین مومنات مسلمین مسلمات کے ارواح کو عطا فرما اللہ پاک بالخصوص حضور سیدنا غوث پاک رضی اللہ تعالی عنہ کی روح پرفتوح کو بھی اس کا ثواب عطا فرما ان کے وسیلے سے تمام سلاسل حقہ بالخصوص سلسلہ قادریہ سلسلہ نقشبندیہ سہروردیہ چشتیہ کے تمام مشائخ کی بارگاہوں میں عطا فرما یا اللہ پاک ہم سب حاضرین کے جملہ آباء و اجداد ہمارے متعلقین متعلقات چھوٹے بڑے جو بھی اہل ایمان اس دنیا سے چل بسے مولا سب کے ارواح کو اس کا ثواب عطا فرما اور جتنا ثواب تو پوری کائنات کو بخشے اس سے بھی دگنا بلکہ چگنا ثواب حضرت مولانا ذاکر صاحب کے والد مرحوم حاجی محمد شفیع صاحب کی روح کو عطا کر کے یا اللہ پاک ان کی مغفرت فرما مالک و مولا اگر مغفرت ہو چکی ہے تو ان کے درجات کو بلند فرما ان کی قبر پر رحمت نور کی بارشیں نازل فرما یا اللہ پاک ان کے وصال سے لے کر اس وقت تک ان کی ایصال ثواب کے لیے جو کچھ بھی صدقات و خیرات کیے گئے ہیں جو کچھ پڑھا گیا ہے مالک و مولا سب کا ثواب تو ان کو عطا فرما کر یا اللہ پاک ان کے درجات میں بلندی عطا فرما پروردگار عالم ان کے قبر کو منور فرما نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کی جلووں سے ان کے قبر کو روشن بنا یا اللہ پاک ان کے لیے آخرت کی تمام تر منازل آسان فرما پروردگار عالم اپنے پیارے محبوب علیہ السلام کے صدقہ و طفیل سے ان کی حاتمی مغفرت فرما ہماری دعاؤں کو ان کے لیے مغفرت بخشش اور بلندی درجات کا ذریعہ بنا یا رب العالمین ان کے اولاد میں خاص طور سے حضرت مولانا ذاکر صاحب کو پروردگار عالم ان کے لیے بلندی درجات کا سبب بنا اور جو خدمت دین کے انجام دے رہے ہیں یا اللہ پاک ان میں سے ان کو بھی حصہ عطا فرما پروردگار عالم ان کے لواحقین ان کے اولاد میں مولانا ذاکر صاحب ان کے برادران سب پر اپنا فضل و کرم فرما ان کی والدہ کو صحت و سلامتی اور عافیت والی لمبی زندگی عطا فرما یا رب العالمین اپنے پیارے محبوب علیہ السلام کے صدقہ و طفیل سے اس گھر میں رحمت و برکت کا نزول فرما پریشانیاں دور فرما ہم سب کو نیک بنا متقی و پرہیزگار بنا اپنا مخلص بندہ بنا یا اللہ پاک ہمیں مرنے سے پہلے مرنے کی تیاری کرنے کی توفیق عطا فرما پروردگار عالم ہماری دعاؤں کو اپنی بارگاہ میں قبول فرما اللہم ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار اللهم اغفر لنا ذنوبنا يا رب العالمين ربنا تقبل منا انك انت السميع العليم وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه اجمعين آمين بحق لا اله